بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش شنگ و تالان انت ناکو واٹس اپ دشتی۔ ریڈیو پاکستان تربت ءَ چہ میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ ہواری ءَ ایف ایم بینڈ 90.30 ءِ سرا شما مارا دلگوش ئے۔ دیوان پہ شما سمبھائینتگ و ہڈ داتگ جلیل احمد بلوچ ءَ و گوانکی موجانی سرا مئے توار ءَ سر کنائینگ ءَ انت۔ بزاں مئے مروچیں کیپٹن محمد اقبال ڈار گوں آئی ہمراہی ءَ مئے مزنیں شنگکاری ءَ ہم شنگ کنگ ءَ انت اودا سید ظفر زیدی، محمد زبیر صدیقی۔ جی ہو، محمد زبیر صدیقی اور مئے اے پروگرامانی ڈپٹی کنٹرولر انت ابرار حسین درازئی اور پروگرامانی انجینئرنگ منیجر نصرت اللہ بلوچ، پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ اور ما وتی گلیں گوشداروکاں اے گپ ءَ گوشگ لوٹیں کہ کسے اگاں دیوان ءِ تہا بہر زورگ لوٹیت، 03233775695 سرا گوں ما نزیکی کت کنت اور دیوان ءَ تچک ءَ تچک بہر ہم زرت کت کنت۔ پہ دیوان ءَ بہر زورگ ءِ ہاترا شمئے کلوہ، شمئے میسج، بلکنا مرچیگیں دیوان ءِ توکا اگاں نہ بوتاں تاں دیمتری دیوان ءَ الم یا جہد کنیں کہ آناں پسو ناکو بہ کنت۔ ناکو واٹس اپ دشتی مروچی ہم لیٹ بوتا اور آئی ءِ سبب کمکے چو نادراہی انت تو ناکو ءِ طبیعت ہم کوئی شر شر نہ انت۔ آواد و بومگ ایں، موسم کہ بدل بی گڑا یقیناً آواد و بومگ بیتیں۔ او آواد و بومگ کہ بیتیں گڑا مردم ءِ طبیعت ءِ توکا ہرابی ہم کیتیں، بلے ما بے حال بوتیں۔ ناکو جان، ترا ما وش اتک کنیں۔ دیوان۔ وشنام باتے منچو وشنام۔ مرچی ناکو جان تئی طبیعت شر شر نہ انت، تو ڈرپاں گوں اتکگے۔ منچو ما مرچی اسپتال ءَ داخل تو ما ڈرپ گوت کن اتکو۔ تو چے گو ما شا وریں شا من گلاٹیں؟ کم بچت گو ڈاکٹر ہم گوشی بگلاٹے۔ ڈرپ پہ نہ گلاٹے۔ اور ما تو گوشی بگلاٹے ڈمبرے۔ جی، او ڈمبرے نا مرچی نومبر ءِ ماہ ءِ 20 تاریخ، 2021 سال انت۔ و اسلامی ماہ ربیع الثانی ءِ 13، 1443 ہجری انت اور روچ مروچی شنبے انت۔ اور مروچی یک مزنیں مراگاہی، یک بلاہیں مراگشے ہم بوگا انت من تربت ءَ۔ بزاں اولی سال روچ ءِ درگت ءَ کہ سبزل سامگی ءِ بیرانی ءِ اولی سال روچ چوناہا نوہا بیت، بلے کمکے اے پروگرام لیٹ بوتا۔ بزاں 20 نومبر ءَ کہ جمدارگ بیتیں، مروچی بیگہ ءِ ساعت 5 بجا داں دیرا تک روتیں و اے دیوان ءَ بہر بزورے۔ بلوچی اکیڈمی، بلوچستان اکیڈمی کہ تعلیمی چوک ءِ نزیک ءَ انت، کجام یک واہشمندے گڑا بیگہ ءِ ساعت 5 بجا اتک کت کنت و آ دیوان ءَ بہر ہم زرت کت کنت کہ آئی ءِ زند و ازم ءِ بارہ ءَ، بزاں سبزل سامگی ءِ زند و ازم ءِ بارہ ءَ ہم یک دیوانے جمدارگ بوگ ءَ انت و اے دیوان ءَ بلوچی پروموٹر سوسائٹی ءِ نیمگ ءَ جمدارگ بوگ ءَ انت۔ نوں ما وتی گلیں گوشداروکاناں ناکو جان یک وشیں حالے ودات۔ او منچو ما وشیں حال انگت دیمتر دئیں۔ انگت ما دیمتر۔ ناکو ترا چی بوتا چوناہا؟ منچو من تپی آں، کمو طبیعت شر شر نہ۔ کمکے تپی ئے، طبیعت شر شر نہ۔ ما دعا کنیں کہ اللہ تبارک و تعالی درستیں نادراہاں، درستیں بیماراں وش بکن، جوڑ بکن، دراہ بکن، سلامت بکن، گوں تو ہوار۔ ناکو جان، تئی مرچی پوتینکاں چی است؟ منچو پوتینکاں بازی چیز، بلے ابرے سوتکے گوشدارے۔ آہاں، بندات سوتکے گوشداریں، کئی توارا مرچی گوشدارے؟ منچو ستار، عبدالستار توارا گوشدارے کہ۔ استاد عبدالستار توارا کجامیں ڈھینکو ڈنگریں؟ ڈھینکو ڈنگرا، ڈھینکو بیا، کٹگا کپ کن بیا۔ بلے کٹگے وقت کٹگ ہستیں، ہاں؟ کٹگ ہستیں، منچو مچی بازار۔ آہاں، بازار مچی، بلے دشتا نیستیں۔ دشت نوکی کشگایا۔ نوکی کشگایا۔ اے پرچہ کٹگانی ہمے کلمیرانی توکا پلاسٹک مان کناں، وجہ؟ منچو شے سردی واسطہ مان کناں۔ سردی مکشی۔ مکشی۔ اور دومی آپ سانا ہم ہلاس مکن۔ او آپ سان ہلاس مکن، پدا شے ککڑی سمات دیا۔ آہاں، ککڑی سماتے ہم دیا۔ ہو۔ ہو، منچو۔ ککڑ سمات رسی۔ ککڑ سمات فارم کجا چی شما؟ وندرا کاری منچو۔ اچھا، وندرا چی کاری۔ شما کشتے اے سالی؟ منچو ما اے سال ہم نکشتگ، پاری کی سال نقص ہوا۔ او، شمارا نقصان بوتا۔ نقصان اسی کہ دیگوں، دیگوں درو شتا نا۔ درہا شتا۔ جی، نوں ما گوشداریں وشیں زیبداریں پربندے شمئے کلانی گوشانی ندر انت استاد عبدالستار ءِ توارا اے وشیں زیبداریں پربند۔ جی، وش اتکے گلیں ہمبلاں مراگش ناکو واٹس اپ دشتی ءِ دیوانا۔ ہردیں کہ ناکو ءِ تب نہ وش بی و یقیناً منی ہم دل پر نہ بی کہ ما دیوان بکنیں۔ بلے پدا ہم ناکو ءِ ما تبا ہم وشنود کنیں، ناکو ءِ تپا ہم ما بریں، بلے ناکو نگبخت گوشی ما پدا من داشت گوشی من ڈرپا گلاٹی، نہ بھائی ڈرپا ما گلاٹ، ناکو تو چون ایں؟ منچو ڈرپا گلاٹی بلکہ تپ کمو کنٹرول بی۔ انگت تپے کتا؟ انگت تپے جو نہ لرزینگے۔ باریں تئی دستا دست جنے۔ اوہو ہو ہو ہو، سک لاڈے۔ لاڈے نا۔ آہو۔ چہ مسوچے۔ یعنی تو تپی گے اور اللہ تی تپا وش بکن، بلے سرد تے ناکو، ادا سرد۔ من چو تاپانی تہا ایں۔ ڈن در بے؟ ڈن در بے۔ گڑا نی گرم بی۔ لاٹور کا۔ جی۔ نوں ما کائیں شمئے جستانی نیمگا، ناکو جان شمئے جستانا کسے وشیں رنگے پسہ کنگے جہدا کنتے۔ مارا مئے گلیں گوشداروکے بنداتا شاری بلوچ تربتی گوشی، ناکو من ہر جاہے ءَ برواں، ہر جاگہے ءَ کہ برواں، او پدا لوگا کہ بیاہاں گڑا منا تپ گی، دانکہ سے روچا من تپی باں، منا سوجے بدے کہ من کجا ڈاکٹرے کہ برواں۔ من چو شاری جان، تپ و تپ ہمشی منام گپتا۔ جی، جی۔ بلے تو گوشے کہ من جاہے ءَ رواں کایاں پہ سئے روچا من تپ گی۔ تو چوش بکن، تو ملا یک کٹک کرا برو۔ ملا یک کٹک، ڈاکٹر یک کٹک؟ ڈاکٹر یک کٹک۔ آہاں، ڈاکٹر یک کٹک گا۔ ڈاکٹر یک کٹک کرا برو، اے چون دست نہ کپی۔ چون یا؟ کجا ہیں؟ اچو کنے مرگ شیریں دست نہ کپی۔ انجیر پلیں۔ آہاں۔ شپچر کدو ہیں۔ شپچر کدو بندی ہے؟ آ، شپچر آؤ مچو۔ آ، گڑا ایکاں کجا کاں؟ ایکاں چک کاں۔ اے ڈائریکٹ چک کو کم نیلا۔ شپچر چون چک کاں۔ ڈائریکٹ چک کو کاں۔ ڈائریکٹ چک کاں۔ شی کدو چون در چونی جایا بی۔ ہم کوہ ترک ہے۔ کوہ ترکے گا۔ کوہ ترک تا گشتر ہمودا کدو کاں۔ جی۔ تو شاری جان تو ہمیں ڈاکٹر یک ٹک اپ بے پٹ۔ ایشی بے پٹ۔ گڑا تو ایشی کرا برو، ایشی کرا مسئلہ برو، ہو۔ علاج بکا۔ گڑا تو چیا نہ روئے ڈاکٹر یک ٹکے گا؟ مچو منا چونا ڈاکٹر یک ٹک سرا سک بد کے۔ پرچا؟ پرچا منا ستکا نہیں۔ ترا ستکا نہیں تو پتہ نماز کا سوج دے۔ ما آئی سوج دے، بلے منا ستکا نہیں، بلکہ آئی علاج بیش کرا۔ اچھا، آئی علاج بیتے ہیں، بلے۔ ٹھیک ہے، ترا چون روچ تپا گپتا؟ منا مچو چی 48 روچ بی۔ 48 روچی تپے، سکیں کوہنے تپے۔ کوہنے تپے مچو۔ جی، مارا دگہ مئے گلیں گوشداروکے ناز بلوچ دشتی گوشی ناکو منارا دزگوہارے است، لبز رچاں۔ سوجے۔ اے چون انت دزگوہار لبزی دزگوہارے است؟ جو تو لبزی دزگوہارا دزگوہار مکن۔ گڑا چون آئی نو دزگوہار ہے، نیک بسر نو بہتا و کپتا نا۔ تو چوش بکا۔ ہاں۔ تو گوشی کہ من دزگوہار لبز مرچاں۔ بلے۔ دزگوہار چٹوکی پدنی بدے۔ ہاں۔ آ چٹوکی پدنی کہ وا لبز ای توکا روان با۔ لبز توکا روان۔ بس دگہ یکے وشیں گپے جا گوشی ہر کسی کہ لبز رچا پوڈرے بجن دپا۔ پوڈرے من چو من اشکتا۔ پوڈرے داری؟ پوڈر بلے پدنی شترے لٹکی۔ لٹکی۔ پچی اپنے لبزاں ورانے نا۔ ہاو نا۔ وتی لبزاں ہوا ہوا۔ وت وارتے۔ یا برے پدنی وتی لبزاں نا پدنی، پدا پدنی جی پدا لبزاں وت چٹی۔ پدا ای گیشتر نہ با۔ من لاپا روان میں ڈن نہ نیایا نا۔ بالکل، باز جوانیں سوچ تو داتا ناز بلوچ دشتی۔ گڑا تو وتی دزگوہارا لٹکی پدنیاں بزرگ گڑا باری چکا ہوا، اینو زانگ ہم نبی۔ تقریباً روچی 24 دانہ گوا۔ 24 دانہ، یعنی یک گھنٹے یکے بوا۔ گھنٹے یکے ہو۔ بلے 24 گھنٹہ بنندی۔ اے بنندی بس پدنی بوا دگہ ہچ مکا۔ ہچ مکا۔ تربتا چی مئے ہمراہ شو۔ تربتا چی مارا یاد کنگا انت ثنا گل دشتی۔ گوشی ناکو جان من ہر وہدے کہ واب کپاں گڑا منی یک چمے پچ بی و یکے بندیں۔ نو منا انچیں سوجے بدے کہ منی دوئیں چم بند بباں۔ من چو چمکے جنگ عادت کتا گڑا۔ ککڑ کے وپسی۔ ککڑ۔ ککڑ کے وابی، ککڑ دوئیں چم پچاں۔ اشکتا تو نا؟ ککڑے نا، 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 نا۔ ککڑ جان، ککڑ چم پچاں۔ خرگوش کے، خرگوش ہے۔ خرگوش بھی پچاں۔ ہاں۔ ککڑے بھی پچاں۔ بلے آئی گوشی دگہ چیزے دیما کئیت انت۔ تے پوشے دیما، چمی چو پچے۔ ہاں۔ چو گندگا پچے، بلے پوشے دیما۔ پوشے دیما کہ بزاں چمے بنداں۔ نی منا شک کہ اشی چم دیما چو پوشے کے۔ تو شی بر بین بوتگے بلکہ کروسی چم مان کتا؟ اشی چم مٹتگ گوں۔ ہاں، اے برال اے بلاہیں اے بھی اشی ڈاکٹر گوں نزدیکی بکا۔ ما اشکتا کہ فالج وجہ چی ہم یک چمے پچ بیت، یکے بند بی، اے وڑا ہم بیت۔ نی اشی کہ منی دوئیں چم بند ببا۔ جی، جی۔ وپسگا چی پیسر دوئیں چم الپی ما کا۔ الپی ما کا و بند۔ لچی نے پدا۔ ہاں، دوئیں بند با۔ جی، دگہ مئے گلیں گوشداروکے ناکو جان مارا یات کنگا، گوشی ناکو شعرے بوان۔ شاری بلوچ تربتی ہم گوشگا ایں، او تمپا چی عالیہ مئے گوں ہمراہداری کنگا ایں تو گوشگا ایں، او گورکوپا چی مریم بلوچ گوشگا ایں، دشتا چی عمیرہ بلوچ گوشگا ایں، او پسنیا چی قمر بدل گوشگا ایں، مسکان نور چہ بلنگور جتانی بازارا چی حافظ ساجد، او نثار میجر، مجیب نادل، او شیرین بلوچ دشتی، او پیروتگا چی میر پٹھان، او دشت وجدی بلا چی ملا اسلم، او دشت کوہکا چی ماسٹر عبدالرشید گلزار ایں، او دشتا چی حلیمہ دشتی ایں، او روزان جان دشتی ایں و زینب دشتی ایں، پری گل ہم دشتی مارا چہ دشتا چہ لوٹ کنگا انت و ساچان نور و انور ثنا و ایم کے دشتی ہم شعری ء لوٹا کنگا انت، نائلہ دشتی ہم شعری ء لوٹا کنگا انت۔ ناکو جان گوشی منی لوگ تربتا انت، بلے، جی۔ نائلہ، اے جستے، اے جستے۔ شعر آں، بانک بانی ہم شعر لوٹگا انت اور رخسار بلوچ ہم شعر لوٹگا انت اور مچات نگورا چہ استاد مولا بخش ہم شعر لوٹگا انت۔ رحمدل داد چہ ایران پسا بندا چہ ہم شعر لوٹگا انت۔ اچھا، ایران سراج پسا بند سراج محمد۔ اے کئے؟ سراج محمد۔ اے سراج ایں؟ ایران پسا بند ء چہ سراج محمد ایں۔ جی، جی۔ سراج، ہاں، ایران پسا بند ء چہ سراج محمد۔ بل اورماڑہ ء چہ طارق اسٹی ایں، صغیر احمد ایں، چور بندنا چہ عبدالواحد ایں، و دشت زرین بگا چہ ملا رحمت ہمراز ایں، بلیدہ ء چہ ماسٹر نور بخش و دلاور بلیدئی آں، و تیجابان ء چہ عارف نور ایوب آں، و دشت رگت وڈ بازار ء چہ کوثر کریم ہم شعری ء لوٹا کنگا ایں، نثار میجر جتانی بازار چہ ہم شعری ء لوٹا کنگا ایں۔ او ہمے رنگا مارا مئے بازیں گلیں گوشداروکاں منا یاد نہ بی کہ حاجی دین محمد ء کہ مئے ریڈیو ء سیکورٹی گارڈ ایں، گڑا آئی ء یک گوشداروکے مئے آپسر است ایں، کماشے، بلے آئی ء لوٹتا کیچ ء چنالاں توتی مان ایں۔ کیچ ء چنالاں توتی مان ایں۔ او سبزل سامگی ء توارا ما جہد کنیں کہ کیچ ء چنالاں توتی مان ایں، آئی ء را ہم پٹ و پول بکنیں، بلے تنا وہد ء تک تو شعر ء ندر بکن و شعر ء ہمراہی ء گڑا ما کیچ ء چنالاں توتی الما کنیں۔ من چو۔ جی۔ شعر چو اے وڑیں کہ قدیر جان کمشو۔ شعر کو سٹ ساٹ کا، روبا کارمدار مئے کارا۔ روبا کارمدار مئے کارا، تلکے آسنی است مارا۔ پروش و چرئی سازکارا۔ روبا چمنا دلتنگیں، داتے من جواب بے ننگیں۔ من گنداں شاعری ء تو زنڈیں، تی پٹو ء نکینک منی ونڈیں۔ برتے دیمترا گوشی کہ من جہجت کالک ء پرمانا۔ من جہجت کالک ء پرمانا، گوں دست ء مادگیں ہزرانا۔ چار لٹ ایر کت من جانا، روکے مان نبوت چمانا۔ دیمترا گوشی کہ لگت منگ و ارمانا، کہ منی دستی پروشتگ زیانا، ٹپاں پر کنے درمانا۔ دیمترا گوشی کہ مئے واجہ مستریں ہپتاریں، زنڈیں رسترے ڈنڈواریں، انی جاگہی لاشاریں۔ مہدی واجہ ء امباریں، سرچوٹیں نوابا کاریں، گپ و مجلسا ہوژاریں، اتکگ ہپتار گلزاریں۔ اتکگ ہپتار گلزاریں، رنگ و صورتا ڈولداریں۔ دیمترا گوشی کہ روبایا چو جواب گردینتیں، دعوا در اولا ایشیں، ما گوشتہ چرے پہلوانا گیشیں، پیریں گوشتگاں بے ہوشیں، مکرے سازتا ما پہلی، بازارا شتیں ما سیلی، برتاں ما نکینک ودمیلی، واہ۔ شاعر نشتگا سرکیلی، مارا دزیا نیلی۔ واہ، واہ، واہ۔ چو روبا شعریں۔ روبا ہے گی؟ او۔ تی جندے گی؟ روبا ہے کہ من جندے نہیں۔ روبا جندا پر بستا۔ او، گوشتگ میر نواب مرد واریں۔ واری میں قدیم کاریں۔ جی۔ روزی جنگلاں بسیاریں۔ دزی پاگلانی کاریں۔ دزی واقعی پاگلانی کاریں۔ ہاوند درکسی گمواریں۔ واہ۔ اے حال شنگا شرپا شہر، ایران و تیاب و بندر، واہ۔ گنز و جیونی و گوادر، سندھ و ڈاڈر و پشاور، واہ۔ اتکاں مچ بوتاں جناور۔ واہ، واہ، واہ۔ ملکانی تمامیں رستر، ہون و بیر کتاں سرپاسر، جنگ ء پیسلہ بوت چیور۔ پیسلہ بی۔ پیسلہ بیت۔ من چو گوش در سوت کہ سبزل سامگی۔ دلگوش گوں سبزل سامگی بکنے، دنیا ہا نیست جواب، چمانی تئی آ نیست۔ وش و وشدل و وشنام باتے، یک رندے پدا دیوان ءِ توکا ساڑی و جاڑی ہم مانو ناکو وٹس اپ۔ ناکو وٹس اپ، ماشاءاللہ تئی شعر ہم جوان ات و سبزل سامگی ءِ اے پربند ہم باز جوانیں پربندے ات کہ ہمے پربند عارف بلوچ ءَ ہم گوشتا، بلے سبزل سامگی ءَ وتی رنگ و وتی ہنگا گوشتا و آمنہ توتی ءَ بھی گوشتا۔ من چو اے بازا گوشتا۔ بلے بندات ءَ سبزل ءَ گوشتا۔ بندات ءَ سبزل۔ آمنہ توتی ءَ گوشتا۔ سبزل ءَ گوشتا۔ ہو۔ ہاں، طرز سبزل ئیگیں۔ او سبزل ماشاءاللہ، طرز عارف ءَ پد رندا گوشتا۔ عارف ءَ نوں گوشتا، جی ہو۔ مارا چوڑی شعر کئیگی؟ شعر اے دنیا ءَ نیست جواب، منی ہیالا اشرف سربازی ئیگیں غالب۔ من چو اے شعر عارف بلوچ ءَ کہ گوشتا، گڑا آئی عارف عزیز ءَ گوشتا منی۔ ہاں، عارف عزیز ءَ پدا گڑا پیروڈی کتا، آئی ہم چکاس بندے حساب ءَ ٹہینتا۔ جی ہو، اے شعر کسے اے کہ سبزل گوشگا، اے منی ہیالا قدیمی شاعرے۔ بلے نوں مکاں یک رندے پدا جستانی نیمگا ناکو جان۔ کہ نائلہ دشتی جستے اتکا، گوشی، ناکو جان، منی لوگ تربت ءَ انت، بلے منا تربت وش نہ بی او دشت وشتر بیتیں، سوجے بدے کہ من و چوناہا دشتی بوتگاں۔ من چو بچار ترا کہ تربت وش نہ بی، و زوری سرا نہ۔ ٹھیک ہے۔ دشتا بنے۔ دشتا بنے۔ ہاں، ایشی دگہ مقصد چی جواب بدیاں؟ پت و ماتی ہمیدا ہاں، جند دشتا بنندی۔ من چو بلکہ پت و ماتی ہمودے۔ نہ، آ گوشی بزاں مئے لوگ انوں پت و مات اتکگیں ادا لڈ و بار مجبوری ءَ، نوں منا ادا وش نہ بی۔ ترا من چو کہ ادا وش نہ بی۔ ترا کہ اگاں ترا مات پتانی واسطہ وش بی، گڑا برو دشتا بنند۔ اگاں مات پتانی واسطہ وش نہ بی، گڑا مات پتانی کرا تو ہمیدا بنند تربتا گزارا کن۔ گزارا بکن۔ ترا ضرور وش بی، سالے چہ رند برداشت بکن۔ ایشی جواب بالکل تچکی ہمیشیں۔ چہ دشتا چہ پری گل دشتی ناکو جان مارا یات کنگا ایں، گوشی کہ من ہر ورگے کہ وراں و پدا جلدی شدیگ باں، انچیں سوجے بدے کہ شدیگ مباں۔ ناکو شرے ایکے سوجے بدے۔ اناں من کوال کتگیں ایک۔ اناں۔ من چو تو چونہا پرانیگ ور۔ پرانیگ۔ پرانیگ پچ۔ پرانیگ و سلیمان چاہ بور۔ ٹھیک ہے۔ شد ناما تو نزانے۔ نزانے۔ او ہمے رنگا بالکل۔ نا ہم شر ایں۔ نا ہم شر ایں۔ نا شدیگ نہ کن۔ نا شدیگ نہ کن۔ پرانیگ شدیگ نہ کن۔ کوال کتگیں ایک ہم شدیگ نہ کن۔ اے کہ من چو من تجربہ نہ کتا۔ نہ کتا، جی۔ تو کتا زانا؟ ما کتا، جی۔ او طارق میار مارا جست کنگے چہ عمری کہنا چہ، گوشی منی سنگتے استیں ہر جاگہے کہ پوسٹانی واسطہ وتی کاگداں کہ جمع کن، پوسٹ کینسل باں، سوجے بدے۔ من چو تئی سنگت کہ وتی کاگدانی جمع کنگا روتی، کاگدانی جمع کنگ پیسرا چی آ وتی سرئے نیما بسائی۔ سرئے نیما پرچہ بسائی؟ سرئے دیم حصہ بسائی۔ پشت میداں بہ بچائینی۔ بروانا نیما بسائی، نیما بہ بچائینی۔ کپ لاپش بکن۔ شرک و پال بکن۔ شرک و پال۔ نیم پرو کاغذ جمع بکن، بگندے کینسل۔ بگندے کینسل ما بنتے۔ ناکو برحال، ناکو اے زمانگے بوتہ کہ ما اسکول زمانگا کہ ونتا، ما اشتا کہ بی اے کپ کو بی اے جند، تی اے کپ کو تی اے جند، تی اے کپ کو وا اے جند، لام اے جند۔ چی بو؟ چو مئے سمجھ ہچ کارا نہیں بچی۔ تو تیا کپ کنے نو دومی گو من ڈکو نا ڈکو۔ ہاں، اے گپ تو ہاں، یعنی تی بے وا لام۔ بے کپ کا زوراں، او وا پری کنا پٹی کنا۔ ہاں۔ بے کپ کو وا جند، ہاں۔ اے بوتاں بو، لام جند، بول۔ ہاں، بول۔ بول مانا بزاں گوشگ، گوشگ۔ بے وا لام بول۔ ہاں۔ الف بے ان۔ الف بے ان نا، الف نون الف ان۔ اب وقت گوشتگ ات الف بے ان ملا گپت جن۔ ہاں، الف بے ان ملا۔ تیسی، ملا چادر کیسی۔ ہاں، اے وڑش بھی گوشتا، بالکل۔ ملا چادر کیسی۔ مجھے باز گوشت۔ پہ دگہ رنگے بیتا۔ ٹوٹ بٹوٹ نے انڈے کھائے، انڈے نے چوزے کھائے، چوزے نے رس ملائی، رس ملائی نکلے دو دو پائی۔ دو دو پائی، ماشاءاللہ، ناکو، اے زبرے۔ نہ، ما ہوش نہ کتا۔ وقت ہم تو گوشتی ہے۔ وہداں گوشت، ایش بلے نون نہ گوشاں۔ اقبال جان اچھی نا؟ آہا۔ سمجھت نا، بانک شاری میسج کتا اتکا، گوشی چائے پتی والا قصہ بجن۔ اچھا، چائے پتی۔ چائے پتی قصہ چونی قصہ؟ اچھا، چائے پتی قصہ، دگڑی قصہ۔ آ جنگ نبی۔ آ جنگ نبی۔ گوشگ ہم نبی۔ گوشگ ہم نبی۔ جی۔ نازاتون چی گوشگ؟ نازاتون نے جستا مانے۔ نازاتون جستا ہے۔ نازاتون نہیں نا۔ اچھا، نازش ہیں، نازش سلام دیوان۔ او نازش وشت کنے منی میسج ہوار کنے۔ تئی، اچھا۔ بیجنے والا نازش۔ اے بیجنے والا لکھتا؟ بیجنے والا راہ داتگی نا۔ اچھا، اے کمپنی گوشگا ہے؟ کمپنی گوشگا ہے۔ ہاں، ہاں، مرچی پدا من کمپنی موبائل ہر چیز لکھی تو کا۔ لکھی بیجنے والا۔ پلانی راہ داتا۔ لینے والا۔ من چو شاہ فیصل ہے کہ راہ داتا۔ ہاں، شاہ فیصل میں دیرگیں بلے گوشداروکے۔ کپ اتکا، سم ٹیکسٹ مسنگ ہے۔ جی، شاہ فیصل چا گورکوپ چے، گوشی ناکو جان منی جست منا ایشیں کہ منا سنگتے ہستیں، اسحاق اسد۔ بیجنے والا۔ من چو وہ کہ بیجنے والا ہے نا۔ یہ تو یہ میسج، شاہ جان تی میسج پورا نہیں۔ اچھا، مقصد بیجنے والا لکھے تو بولے۔ یہ گپ کنفرم ہے۔ عبدالرشید ڈنڈاری جستے احمد کا۔ بگوشی بجو۔ عبدالرشید ڈنڈاری گوشی کہ چا آپسرا چے، ناکو منا ہرے ہستیں کہ کاہ نوارتیں نان لوٹیت۔ نوں منا انوں بچا اے گران بہائی و سک سودائی ءَ نان منی جند ءَ پہ مصیبت مشکلے۔ نوں منی ہرے واسطہ کجا من نان بیاری؟ نوں منا سوجے بدے کہ منا ہرا را چی بدے؟ من چو ایک عبدالرشید ڈنڈاری نا۔ عبدالرشید ڈنڈاری۔ منی چک ءِ گپ راست آں۔ انی وہ گرانیاتی۔ منا شکی شہرے نے مردمے۔ چو؟ ہری رنگی جتا۔ وترا ہر شکلا کتگی۔ ہر شکلا کتگی۔ نیشہ کار بندگیں ہر جاگہ یا، بلے مردمے۔ مردم۔ اگا نہ کہ تئی ہری۔ گڑا بچا انچیں ہر ہستیں کہ آ نسل والا ہر با۔ انچیں ہر ہستیں انچو کہ منی ہری بچا بے بوٹا نبی۔ تئی ہر آؤ، تئی جرا بے جرابا نبی۔ مرچی نہ کون موزک شما۔ مرچی موزک۔ موزک مرچی، تئی مرچی برابر ہے۔ ہاں، تائیدگری، تائیدگری نہ ہے نا۔ تو تی ہر وہ بنیادا کتا لاڑ۔ لاڑ۔ ہاو نا، تی ہر انی اگاں بگندے آرت لوٹگے، نان لوٹگے، دیم ترا بینگ ما لوٹی شر۔ ہاو، بینگ و بٹ و کڑائی و کڑائی۔ چی چی۔ ہاو، اچ منی ہر وڑا۔ تئی ہر بھی لوٹی برے برے۔ منی ہر بچو ہفتگی یک رند جمعہ روچا کڑائی لوٹی۔ چی یہ کڑائی لوٹی؟ مرگ۔ پشنبے پس کڑائی۔ اچھا، پشنبے پس کڑائی۔ آدگہ روچاں۔ پدا مٹھائی لوٹی۔ مٹھائی بھی لوٹی۔ سہ شنبے روچ لازم مٹھائی بیار۔ اچھا، مٹھائی تو دیے۔ ہاو۔ ہاں، ایک بس۔ سوراں چونو کا؟ کچھ سوراں۔ اچھا، سوری بھی تو روے نکاح یا؟ نکاح منی ہر پہ لوگ ہے۔ اچھا، آرا نہ برے گو۔ انہیں اودا پدا بدتمیزی کار نا۔ اودا من نہ برن نہیں گو۔ اچھا، چیا نہ برے گو؟ اودا پدا سبک کا مرد دیوان کے بز کہت ایشی۔ ہاں، ہاں، یک ڈبہ مٹھائی بس نہیں، دو بدے۔ یک کے بس نہیں، دو بدے۔ ہاں، دو بدے۔ گوشی چادر، چادر پورے ہر نوگا، ہر، ہر، بعد شی پلانی ہر دماغی مردمی۔ ہر دماغی مردمی۔ نہیں، ہر انچی شوم بگوشی نو خراب بھی۔ بلکہ اشکنگے ڈن نو بستا۔ ان گون یار اینا۔ ڈن بستا۔ آو، یہ ارے کمال کی طرح آورتی۔ ہر مانچو منا ہیر کو، گوش مرو آپ دستی کرے کا دیما شودا۔ اچھا، آپ دستی شود، دیما ہاں شودی۔ منی یار اشی کہ تکمہ عبدالرشید یار، منی یار یکی نسل ہے۔ اچھا، نسلی ہیں۔ گڑا یہ شمے سیاد، شمے ہرے سیاد۔ منی سیاد نہیں۔ ہر سیاد۔ ہرے سیاد ہے، تئی ہرے سیاد ہے، ناکو جان تو دلا مکا۔ ناکو نون تی ڈرپ کوٹے۔ ڈرپ کوٹے تو من چو۔ ہاں، نو کم کے تب کنٹرول ہے۔ تب پونگا کنٹرول نہیں۔ اچھا، یہ کنٹرول نہ بھی۔ ہے نا۔ منی یالا نو کنٹرول ہے۔ دست پر کمار بیچارے۔ نہ، نہ، سارتے ہیں۔ سارتے ہیں۔ من تپی ارے، اے سی تو کائے مجھو۔ اچھا، اے سی بند ہے، چلو سمجھے بند ہے۔ لو سی بند ہے، لو سی بند ہے۔ جی ہاں۔ ناکو جان، ایک کوشچن زیبدار پھر بندے ہے۔ سوتی گوشتانی اصغر عدنہ توارا۔ اصغر عدنہ توارا ندرے کنے کئی نامہ؟ درستانی نام ندریں۔ درستانی نام ندریں۔ بانکیں سنگینی گوہار حفیظہ نام ہم ندریں کہ بلکہ ہمارا گوشدارگ ء۔ او دگہ مئے گلیں گوشدار من چو ای شوکت شیران نام۔ منی سنگتی ہستی وجدی بلا۔ وجدی بلا۔ ملا اسلم۔ ملا اسلم نام ای ندریں۔ ملا اسلم نام ندریں۔ فاطمہ بتول نام ندریں۔ ای شعر ملا اسلم سجی سرا بگر پادا ای نام ندریں۔ سرا تو پادا ای نام ندریں۔ ہاں۔ گڑا گوشدار سر کلائی بے نہیں بس۔ اچھا، کلائی نام ندریں، باقی سجا ندریں۔ باز وشی و زیبداریں پربندے ناکو جان، ای منی الان پربند تئی تپ ہم وش کت۔ من چو منی تپا پربند وش نہ کناں۔ چی وش اللہ بکن۔ وش بکن۔ اللہ وش بکن۔ بالکل۔ ناکو جان، مئے گلیں گوشداروک شاہ فیصل جست نو سرجمی اتکا۔ چہ گورکوپ ءَ چشی ناکو جان، منی جست ایش انت کہ منا سنگتے ہست اسحاق اسد، مرچاں منی میسجاں جواب نہ کن، نزانیں چیا، ناراض ہم نہ انت۔ نو سوجے بدے۔ بیجنے والا شاہ فیصل۔ بیجنے والا شاہ فیصل۔ یہ موبائل، تئی موبائل تو چیا ہی وڑ لگی تو بیجنے والا؟ بچو، بارے من نزانا۔ اچھا۔ نہ چو لکھ کتے۔ لکھ کتے بیجنے والا۔ بچو، تئی گو مچو ناراض نہیں۔ دلگران نہیں۔ بلے۔ تو ترا پریشان مکا۔ تو چون زانے؟ ما چو زانم، من دل ملائی ہاں۔ تو دل ملائی ہے؟ آؤ۔ ہاں۔ تئی میسجاں ہم جواب کنگا ایں۔ بلے۔ تئی ہمے گپا چی زانگ بی شاہ جان تو دروگ بندگا ئے۔ تو چون زانے کہ میسج جواب تئی میسج، من چون نہ زاناں؟ تو چون زانے؟ دوشی تک تئی میسج جواب کتگا۔ دوشی تئی کرا بوتا؟ من کرا چیا؟ تو چون زانے؟ ما جن ہم نال دنی۔ ہاں، ترا جن نال دیاں، بالکل۔ دگہ یک جستے، ناگو جان، مئے گلیں گوشداروکے مہر جان مہر گورکوپی اینڈ ملک جان چہ سری کلگ گورکوپ تربتا چی گوما نزیکی کنگا ہاں۔ آ گوشگاں کہ ناکو جان، منا سوجے بدے کہ منی مات مدام وپتگ، گوشی من بیماراں، ہدائے شگر ء ہچبر نہ گیپت۔ من چو ملک جان، مہر جان، شمئے مات ء بیماری ء من سرپد نہ بی۔ چونیا؟ ہما دار کہ مسترین انگت سر کنت۔ سر کنت۔ ایشی ء سجیں گورکوپ ء کونر چٹ کتگاں۔ پہ چنگ۔ پہ چنگ۔ من ایشی بیماری چہ جاگہ ایں؟ تو شے بیمار نہ ئے؟ یعنی بیمار نہ ئے، تئی مات ہمینچو کار توری۔ کار توری؟ ہمے لوگ کار تورا۔ آہاں، ڈن کار وش۔ ڈن کار وش ما۔ شما ہمے ایران لوگ گم موشے۔ گداں شودے۔ ٹھیک ہے۔ ورگ و چرگاں اڈ کنے۔ تئی مقصد اش کہ ایشاں پیسرا بکنے و یا روچ ٹیسٹ بگرا۔ او ٹیسٹ ٹرائی کنتے ہو۔ ہاں، ٹرائی بکنا کہ بلکن اگہ پاد ات گڑا بزاں کہ تئی ماتا کار توری۔ بزاں کار توری۔ شما کنور منور وت کنے۔ اگہ نہ ماتی کن بلکہ ماتے سرا۔ مات سر، مات نی مجبور، ماشمین چوک بسک کنے ورنا۔ ہاں، بچا ماتے چوک کشت میں مات بیماری۔ جی، جی۔ مات شمارا ٹرائی گرگا۔ ٹرائی گرگا۔ اے ماتے قدرا بکنے، ماتے عزت و احترام بکنے۔ بالکل باز جوانے ناکو پنتے۔ وہد ہم ہلاس بوت، مرچی تئی ہم طبیعت شر شر نہ بوتا اور دیوان ہم لیٹ بنگیج بوتا، بلے ما جہد کنیں کہ گوستگیں ہفتگے ہم یک دیوانے اپلوڈ نہ بوتا ما یوٹیوب آ، او اے ہفتگے ہم اپلوڈ نہ بوتا، اے ہفتگے مرچی ہم شی بوتا، بلے ما جہد کنیں کہ اشانا بھی ما قدیر واحد یوٹیوب چینل اشانا آوار بگیجیں۔ او پدا یوٹیوب گوشداروکانی توکا کے کے ہم؟ بچے سک باز منا دنیا ء ٹیلیفون کایاں۔ ہاں، بالکل۔ مسقط ء، دبئی ء، ایران ء، بالکل۔ کجا، کجا۔ ترا ٹیلیفون کایاں کہ ما ترا گوش دارگ ء۔ گوش دارگ ء۔ جی، ما ناکو جان، مئے گلیں گوش دارگ ء۔ میجر مجید ء مارا گوش دارگ ء۔ میجر مجید ء مارا گوش دارگ ء۔ مجید عاجزیں۔ مجید عاجزیں۔ ڈولی یا اسحاق خاموشیں، ڈولی بیگیں، نور محمد نورلیں۔ اے دروہ مارا گوش داراں۔ درست مارا گوش داراں، پسند ما کناں۔ درستانی گوں دل ء جہلانکی ء منتواریں کہ مارا گوش داراں، دوست داراں، ما ٹٹ و دامگانی سر بزاں یوٹیوب چینل ء منظور بسمل ء۔ اے درستانی ما گوں دل ء جہلانکی ء منتواراں۔ ناکو جان، ما لوٹیں وتی گلیں گوشداروکاں چہ اجازت، اگاں کسے مارا جستے راہی کنگ لوٹی، گڑا مئے نمبر انت باز ارزان۔ بزاں مئے نمبر 03233775695 ء سرا، 03233775695۔ او اللہ ناکو ء را وش بکن، اللہ کلاں ء وش بکن، اللہ مئے گوہاراں را ہم وش بکن، اللہ درستیں نادراہ و بیماراں را وش بکن، دراہ و جوڑ و سلامت بکن۔ لوٹیں چہ شما اجازت۔ قلم دیاں ترا۔ اللہ گنجی رحمتانی باہوٹ باتے۔